حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ وی نبی علیہ السلام ز یمن تلی گلما چرتا یمن تے قاضی کڑلما لے گلم او د اللہ نبی ز پسورلے باندې کینو لما او د سورلے اگر رسید نبی علیہ السلام پلاس کے دا او زی روان کڑم ما ډیروی یا رسول اللہ تاس پیادل مزے ما سراز پسورلیم تاس روانے وی نام واز تا رخصتو ما تمیل مائے وی بیائرہ تاوی آخر ما اوصانی بگی رسول اللہ نبی علیہ السلام حضرت معاذ وی چیز ماخ پچ دے دا پسور لئی باندیوا رخصتی گم او نبی علیہ السلام رات دا جملہ ویلوا آخری وصیت دا کڑیو اغیل رازم خوب ادغ ٹیم کے نبی کریم ماتوئی اے معاذ تخور روانی عسا اللہ تلقانی بعد عامی حاضا اے معاذا کی دیشی بلکالا تراشی خودما استا ملاقات انشی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سبسکرائب کیجیے.